یار چور ایویں آیا ہوسی اُݙوں۔ ہاں، ٹھیک ہے۔ ایویں ٹپا پیا ہوسی، میں پروں ول پیا، ڳلڑی اتھوں آ پئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، رش کیوں مچائی کھڑے وے؟ کیوں کٹھے کھڑے وے؟ او یار، رات دا چور آ پئے، چور ساݙے گھر چوری کر ڳئے۔ اچھا۔ پیرے شیرے پئن۔ آؤ ول پیرے شیرے ݙیکھوں، سنبھالوں، آؤ ول ݙیکھوں۔ آؤ جی۔ اے پچھو ہے۔ کھڑو، کھڑو، اے پئے، اے پئے، اے پئے۔ اے پئے، اے پئے، اے پئے۔ او یار، چور کہیں گندری بھکا تے ڳئے، شکر ہے اللہ سئیں، چور جی گندری دا بھکا تے ڳئے۔ آؤ ول پروں ݙیکھوں، پروں ڄلوں ݙیکھوں۔ آؤ ڄلوں، ہاں ول ݙیکھوں، پروں کندھے پروں کیویں چور کندھے ٹپے ڳئے۔ ڄلوں ڳئے۔ کیویں اتھوں ٹپ آیا سی؟ ڄلو ݙیکھ، پیرے شیرے ݙیکھ۔ نمبر شارٹ ملدا پئے۔ بندے کس ڳل کٹھے تھئے ودن یار، ون٘ڄاں ݙیکھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اللہ بخش وارن، کیا حال ہے؟ ٹھیک۔ اے کت ڳل کٹھے تھئے یار ودن؟ رات چور آئے، چور چوری کر ڳئے۔ کتھاں چوری کیتی سی؟ اے توں او سائی گندری گھلی ویندا وچ سامان ہئی سونا ڈھیر سارا۔ چلو ݙکھاؤ، کتھاں چوری تھئی؟ آؤ، چلو، چلو، آؤ، آؤ۔ پیرے شیرے لڳے۔ اللہ دا بندہ، تیکوں میں چور لبھ ݙیوݨے نا۔ یار، چور میکوں پہلے اے ݙسا، کیتا کیا ہے سی؟ یار، گندری چاہے، گندری پروں ساݙے چا، چور ہی بھاجی کندھی ٹپ تے۔ میں پیرے چ نہ ڄل، تیکوں اڄ چور نہ لبھ ݙیواں، ڳالھ مک ڳئی۔ یار، اے سمجھ نہیں آندی میکوں کہ چور چوری کیتا کیویں ہوسی؟ او یار، تیکوں میں ݙسینا، آؤ میݙے پچھوں آؤ پئے، تیکوں میں ݙسینا۔ سمجھ نہیں آندی، چور تے گندری اُݙوں رکھے تے چور ہی بھڄ ڳئے، اے کیویں؟ یار، آؤ میں تیکوں ݙساواں کیویں کیتا ہوسی، میں پیرے چ نہ پیندا یار۔ یار، گندری کتھاں پئی ہے؟ ڄل ݙکھا۔ ہاں، ڄل ݙکھاؤں، ڄل، ڄل، ڄل۔ ڄل۔ اے گندری پئی ہے، اے اتھائیں۔ اچھا، اچھا۔ اچھا، اتھوں چوری تھئی ہے؟ ہاں۔ یار، چور ایویں آیا ہوسی اُݙوں۔ ہاں، ٹھیک ہے۔ ایویں ٹپا پیا سی، میں پروں ول پیا، ڳلڑی اتھوں آ پئی۔